ایں ٹائم اساں موجود ہیں تحصیل تونسہ شریف دے دل کلمہ چوک دے نزدیک فوجی پڑاؤ دے اندر۔ تے ایں ٹائم ایں فوجی پڑاؤ دے اندر پاکستان دی تاریخ، کرکٹ دی تاریخ دا ہک ٻہوں ہی وݙا میلہ تھیندا پئے۔ تے نال نال اے ہے کہ ساݙے نال موجود ہن ایں کرکٹ میلے دے چیف آرگنائزر اے ڈی خان لاشاری صاحب۔ اڄ اساں انہاں کنے پچھدے ہیں کہ اتنے وݙے ٹورنامنٹ دا انعقاد او کیویں کریندن اور اے کیا اے کلھے انتظامات کریندن یا انہاں دے نال ایندی ٹیم وی ہوندی ہے؟ جی اے ڈی بھائی، السلام علیکم۔ بہت شکریہ اکرم منگلا صاحب۔ بالکل اساں چاچا فیاض الخواجہ، سروش بھائی، حافظ اکرم، طارق بھائی، شاہزیب زیبو، عمر دراز، عبدالرحمن جانی، حسنین نینو، چھوٹا ماجد، عتیق سکھاݨی، ماجد سکھاݨی، اس توں بعد زیغم گاݙی بلوچ، اس توں بعد بھائی جان، سارے دوست۔ اچھا، اے ڈی بھائی، اے ݙسو کہ اے تساں ٹورنامنٹ تونسے تاریخ کتنی واری کریندے پئے، یا پہلا ٹورنامنٹ یا ایندے کہ پہلے کریندے رہ ڳئے؟ میں ایں کنے پہلے ہک ٹورنامنٹ کرایا ایں گراؤنڈ تے جشن لشار دے ناں تے، اے ہک بہترین دے ناں تے ٹورنامنٹ ہے۔ ٹھیک ہے۔ میکوں تونسے تحصیل دے وچ آل پاکستان دا ݙوجھا ٹورنامنٹ ہے۔ صحیح ہے۔ اس توں علاوہ میں منگڑوٹھے دھرتی تے 5 کلو 6 ورلڈ لائٹ کامیاب کرائے، موٹر سائیکل انعام ݙیندا رہ ڳیا۔ اس توں علاوہ اے اتھاں میرا ݙوجھا ٹورنامنٹ ہے سر جی۔ ماشاءاللہ۔ اچھا اے ڈی بھائی، اے ݙسو کہ تساں جیڑھا نا اتنے وݙے ٹورنامنٹ دے انتظامات کرݨ واسطے کریندے وے، تو کیا اے تہاݙے نال انتظامیہ وی تعاون کریندی تونسے دی یا صرف اپݨی آپ تے کریندے وے؟ سب توں پہلے تاں میں اللہ تعالیٰ دی مدد نہیں ہے، بالکل اللہ تعالیٰ دا میں شکر ادا جتنا کراں بالکل تھوڑا ہے، بالکل انہیں دا ہی میرے نال ساتھ ہے۔ اس توں بعد انتظامیہ تونسہ بھرپور تعاون، اے سی تونسہ بھرپور تعاون، ٹھیک ہے۔ وزیر اعلیٰ پنجاب صاحب، اس توں بعد سردار عمر خان بزدار صاحب، ٹھیک ہے۔ اور جتنے بھی دوست تعاون کیتے ہیں، بہت شکریہ، کمال مہربانی سر جی۔ اچھا، اے ڈی بھائی، اے ݙسو کہ ایں ٹورنامنٹ دے وچ صرف تونسے دے ہی آل پاکستان دے پلیئر ہن یا پورے پاکستان وچوں آندن؟ بالکل اکرم بھائی، اتھاں پورے آل پاکستان دے ہر قسم دے کھلاڑی، پورے چارے صوبے دے کھلاڑی موجود ہن۔ دنیا دے جتنے، سوری، پاکستان دے جتنے بھی ٹیپ بال دے کھلاڑی ہن، بالکل سارے اتھاں کھیݙݨ آندے پئے ہن۔ ٻہوں وݙے ناں ہن، خرم چکوال صاحب، ماشاءاللہ۔ تیمور مرزا صاحب، اچھی بٹ صاحب، داؤد پٹھان صاحب۔ صحیح ہے۔ میں جتنا بھی آکھاں ٹیپ بال دے کھلاڑی، چھوٹا وکی صاحب، بالکل حسن پانڈا اور جتنے بھی بڑے کھلاڑی، اکبر پولی صاحب، تے سب کھیلݨ آندے پئے ہن سارے تونسے دی دھرتی تے سر۔ اچھا، اے ڈی بھائی، کہ ایں ٹورنامنٹ دا انعام کتنا ہے، فرسٹ انعام یا سیکنڈ انعام؟ اکرم بھائی، بالکل ایں ٹورنامنٹ the first انعام 1 لکھ روپیہ ہے، سیکنڈ انعام 50,000 روپیہ ہے، انٹری فیس 3,000 روپیہ ہے بھائی اکرم بھائی۔ اچھا، اے ݙسو اے ڈی بھائی، ایں ٹائم سردار عثمان بزدار صاحب جیڑھے کہ ساݙے تونسے دے ہن، ساݙا فخر ہن، تے تساں انہیں کنے کیا اپیل کریسو کہ ساݙے تونسے دی کرکٹ دی ترقی واسطے او کیا اقدامات کرن، یا ایں ٹائم جیڑھی جگہ تے اساں کھڑے سے نا، کلمہ چوک دے نزدیک فوجی پڑاؤ دے اندر، تے ایندے وچ اگر کوئی ایں کھیل دا میدان یا کرکٹ دی اکیڈمی بݨا ݙتی ونڄے تاں ول کیا مناسب رہی؟ بالکل اکرم بھائی، شکریہ۔ میں وزیر اعلیٰ پنجاب سردار عثمان کوں ریکویسٹ کریساں، ایندے وچ کوئی سیاست کائنی، بالکل اے کھیلیں کیتے، نوجوانیں کیتے، بالکل انہیں کوں ترجیح ݙیوݨی چاہیدی ہے۔ انہیں دا بہت شکریہ، میں انہیں کوں ایہو کجھ اپیل کریساں، ایں گراؤنڈ کوں، ٹھیک ہے۔ سٹیڈیم ساݙے کولے وکوں، سٹیڈیم دی جا تے کوئی کرکٹ دی اکیڈمی بݨائی ونڄے۔ صحیح ہے۔ یا کوئی اچھا کنے اچھا پارک بݨایا ونڄے۔ انہیں دا شکریہ ہوسی، بالکل انہیں دا بھرپور تعاون ہے سارے ٹورنامنٹ وچ، انہیں دیاں محبتاں ہن۔ اکرم بھائی۔ تے جیڑھا اے سٹیڈیم سنگھڑ تال دے پرلی سائیڈ تے بݨدا پئے، او کافی عرصے کے ڈیلے ہے، تے انہیں بارے سی ایم صاحب نے کیا اپیل کریسو؟ میں سی ایم صاحب کوں اے اپیل کریساں، بالکل اساں سݨدے رہے ویندے ہیں کہ 2، 2.5 مہینے تک بالکل تیار ہے، 2، 2.5 مہینے، 2، 2.5، 3 سال مزید گزر ڳئے ہن۔ میں ولا گزارش کریساں، ولا رکو کہ جلد کولوں جلد تیار کیتا ونڄے۔ صحیح ہے۔ اور بالکل کمپلیٹ کیتا ونڄے، کیونکہ اتھاں نوجوان ایک اچھی انٹرٹینمنٹ کر سکن سر۔ اچھا اے ڈی بھائی، اللہ پاک تہاکوں عزتاں ݙیوے، تساں تے تہاݙی جیڑھی جتنی وی ٹیم ہے، چاچا فیاض رسول خوجہ تے تساں اوندے علاوہ جتنے وی تہاݙے دوست ہن نا، انہیں دی ہک تاں ایویں سمجھو ساݙے تحصیل توں ہک وݙا، کافی عرصہ اتھاں کرونا رہے، کرونا دے بعد انہیں عوام کوں ہک ٻہوں وݙا میلہ ݙکھائے۔ تاں تساں عوام ہے، تونسے دی اتنا وݙا اکٹھ ہے، ہزاراں دا ہجوم ہے، تاں انہیں کنے تساں کیا اپیل کریسو کہ اگر او ایویں تعاون کرن تاں تساں نیکسٹ ایہو جہے میلے کرویسو؟ سر، اگر تونسے دی عوام ساݙے نال بالکل ایویں پرامن طریقے نال میچ ݙیکھن، پرامن طریقے نال تعاون کرن، ٹھیک ہے۔ تاں اساں انہیں دے بے حد مشکور ہیں۔ صحیح ہے۔ اس توں علاوہ ایندے کولوں وی زیادہ عوام اتھوں وݙے میلے ݙکھیسوں۔ ساری زندگی رہ ڳئی، جتنا تک میری زندگی ہے، میں اتھوں وݙے میلے کٹھے کر ݙکھیساں، اگر عوام دا تعاون ساݙے نال رہ ڳیا تاں۔ جی سئیں، ناظرین، زبردست اے ڈی صاحب ہن، جیڑھا کہ ایں ٹورنامنٹ دے چیف آرگنائزر ہن۔ انہیں دا آکھݨ ہے اگر عوام ساݙے نال ایویں محبتاں کریندی رہ ڳئی، ایویں تعاون کریندی رہ ڳئی، تاں اساں انہیں کوں مزید وی نیکسٹ اتھوں کنے وݙے میلے ݙکھیسوں۔ تاں آخر تے میں تساں تمام دوستیں کوں اے ریکویسٹ کریساں کہ تہاکوں اے ڈی بھائیاں دی محنت یا انہیں دے دوستیں دی محنت اگر پسند آئی ہووے تاں ایں ویڈیو کوں یا ایں ویڈیو دے وچ انہیں دے بارے اپݨی کمنٹ دی آرا وی ضرور کریسو۔ تے ایں ویڈیو کوں نال نال شیئر کرݨ دے بعد ساݙا یوٹیوب چینل حاجی اکرم منگلا ضرور سبسکرائب کریسو۔ والسلام، شکریہ۔ شکریہ بھائی جان، تھینکس، مہربانی۔